اوهان کي اپڊيٽ ڪيون، سنڌ اسيمبلي ڪراچي بورڊ جي امتحانن واري معاملي تي ڪميٽي قائم ڪري ڇڏي. اهم خبر آهي، 8 رڪني ڪميٽي جو چيئرمين تعليم وارو صوبائي وزير سردار شاهه هوندو، سعديه جاويد، يوسف بلوچ، اعجاز خان، عبدالوسيم، طه احمد خان، محمد فاروق، محمد شبير ميمبر هوندا، ڪميٽي ۾ حڪمران ڌر کانسواء سمورين پارٽين جي ايم پي ايز کي شامل ڪيو ويو، ڪميٽي قانون ۽ پارلياماني معاملن واري وزير جي رٿ تي قائم ڪئي وئي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، سنڌ اسيمبلي ڪراچي بورڊ جي امتحانن واري معاملي تي ڪميٽي قائم ڪري ڇڏي. 8 رڪني ڪميٽي جو چيئرمين تعليم وارو صوبائي وزير سردار شاهه هوندو، سعديه جاويد، يوسف بلوچ، اعجاز خان، عبدالوسيم، طه احمد خان، محمد فاروق، محمد شبير ميمبر هوندا، ڪميٽي ۾ حڪمران ڌر کانسواء سمورين پارٽين جي ايم پي ايز کي شامل ڪيو ويو، ڪميٽي قانون ۽ پارلياماني معاملن واري وزير جي رٿ تي قائم ڪئي وئي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، سنڌ اسيمبلي ڪراچي بورڊ جي امتحانن واري معاملي تي ڪميٽي قائم ڪري ڇڏي.